بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين تلاميذ السنة الثانية إعدادي. مرحبا بكم مرة أخرى. إذا وصلت معكم إلى التمرين رقم 3 فيما يخص درس المتجهات والإزاحة les vecteurs et la translation. Alors l'exercice numéro 3 A BC d'un parallélogramme أي متوازي الأضلاع. construit le point M tel que DM égale AC. ارسم نقطة M بحيث أن المتجه DM تساوي المتجه AC. Puis, construit le point N, l'image de le point A par la translation de vecteur CB. بعد ذلك ارسم النقطة N صورة النقطة A بالإزاحة ذات المتجه CB. وبعد ذلك montre que B est l'image de N par la translation de M. Alors وبعد ذلك بين أن النقطة B هي صورة للنقطة N بالإزاحة ذات المتجهة DM. إذا أول شيء ABCD est un parallélogramme. Alors حنا كنعرفو نرسمو ان parallélogramme. Alors باش نرسم واحد parallélogramme بلي دوني يعني راه ما عندناش يعني هاد لي دوني ABCD هاد parallélogramme. Alors نمشي نرسم دائما كنرسم واحد لونغل إما ايغي ولا اوبتي على هذا الشكل، ومن بعد كنشدو بالبيركار وكنكملو يعني باش يعطينا على هذا الشكل ان بارالوغرام A B C D حتى التسمية تكون دايرة هكا A B C D. Alors A B C D est un parallélogramme. Alors premièrement construis le point M tel que le vecteur DM égale à le vecteur AC. Alors هاد l'égalité شنو كتعني؟ كتعني que le quadrilatère DM, alors DMCA est un parallélogramme. مزيان. alors نمشي هنا طلب مني باش نرسم النقطة M تيل كو قلنا DM égale AC. قلنا DM égale AC يعني كتعطيني ان parallélogramme اللي هو DMCA. Alors DMCA est un parallélogramme. Les points اللي عندي هما D و A و C. بغيت M ها هي لو بوان D لو بوان A et C. حاجة أخرى تاني DM égale AC. فيني AC هي هادي يعني هو القطر ديال هاد المتوازي الأضلاع. هادي هي الفيكتور AC يعني الفيكتور DM غتكون حتى هي عندها نفس لو سونس يعني هابطاك يعني باش تعطينا DMCA est un parallélogramme ou bien ACMD يعني خصني نكمل يعني بالبركار كذلك باش ترسم لو بوين M. C'est le point M tel que le vecteur AC égale à le vecteur DM. ومن قبل حنا كنعرفو الا كان عندنا ان باراليلوغرام الوغ راه هاد الفيكتور و بها هاد لا ديستونس هادي ا بي كتساوي هاد لا ديستونس دي سي و ا بي متوازي مع دي سي وعندنا لو ميم سونس اللي هو ا بي مع دي سي. الوغ حتى هاد الفيكتور كتساوي هاد الفيكتور وهاد الفيكتور هادي كتساوي هاد الفيكتور. مزيان. بما اننا درنا ثاني ا سي ام دي تان باراليلوغرام كتولي كذلك الوغ سي نخرج هنايا كتولي كذلك هاد الفيكتور هادي كتساوي هاد الفيكتور. الوغ نكملو. Puis construit le point N l'image de A par la translation de vecteur CB. Alors هاد l'image الثانية je m'excuse هاد لا فراز الثانية راه ما كتختلفش على لا فراز الأولى. الوغ قالي construit B ou bien construit le point N هادي كنسموها ليكستريميتي يعني كنعرفوا حنايا ملي كتكون عندنا واحد المتجهه كيكون عندها هذا هو لوريجين ديالها يعني دي لوريجين وهذه ليكستريميتي. الوغ ملي كنسمعوا construit le point N ليماج الوغ هذا هو ليكستريميتي. ليماج دو كي دو A هذا هو لوريجين. الوغ هاد N و A هاد N مع A غيعطوني واحد الفيكتور اللي سميتها AN. L'image est N de A. Alors, on obtient le vecteur AN. مزيان. Par la translation de vecteur CB. يعني le vecteur CB. يعني هاد لا فراز كاملة اشنو كتعطيني؟ هاد لا فراز équivalent CB égale à AN.
يعني شوف في المرة الأولى بلي فيكتور عطاونا دي ام ايكال ا سي بلا ترانسلاسيون تبدلت الهضرة كونستروي لو بوان ان ليماج. الوغ رجع معاكم هنايا سي ليماج دو ا par la translation de vecteur dm. M l'image de D par la translation A de vecteur AC. يعني حتى لا كانت عندي هاد الجملة اللي فيها ليماج ممكن نحولها قلت لكم واحد ليغاليتي ديال دو فيكتور N l'image de A alors AN par la translation de vecteur CB alors AN égale à CB. alors نمشيو AN égale à CB. فين CB؟ هي CB يعني طالعة B CB. N l'image de A par la translation CB. يعني شو CB في طالعة؟ يعني غنطلع تاني باش نعطي تاني ان باراليلوغرام. يعني هذا خصو يولي عندي ان باراليلوغرام. يعني فين هويا سي بي ان ا سي بي ان ا يعطاني ان باراليلوغرام. يعني هاد الفيكتور هادي كتساوي هاد الفيكتور مزيان، وهاد الفيكتور اش كتساوي هاد الفيكتور. والهندسة دائما نديرو الرموز هما كاملين هاد النقاط عطوني ان غران باراليلوغرام مزيان. مونطري ماتونون كو بي مونطري كو بي نمشي ندور عليها مونطري كو بي et l'image de n montrer que B est l'image de n par la translation de vecteur montrer que B est l'image de n par la translation de vecteur CB. Non, le vecteur dm. Le vecteur dm. شوفوا معايا مزيان شنو قال لك montrer que B est l'image de n par la translation dm. montrer que B est l'image de n. يعني شحال عطينا nb égale à quoi égale à هاد الفيكتور dm. يعني حنا باش نجاوبوا على هاد لا كيستيون خاصنا غير نبينو ان ان بي ايكالا دي ام. يلا ركزوا معايا مزيان في الاكزارسيس. شوفوا معايا مزيان حنا ملي كنا كنديروا الرموز واش ما لقيناش هذا الرمز هو هذا الرمز الوغ ان ان بي ايكالا دي ام، ولكن خاصنا نبينوها. باش غنبينوها حنا باش رسمنا ام هي بالفيكتور قلنا دي ام ايكال ا سي دي ام ايكال ا سي مزيان. وباش رسمنا ان قلنا كو ا ان ايكال سي بي ان ايكال سي بي. الو شنو تعطينا ان هذا متوازي الاضلاع. الو اون كومونس 3 on a n et l'image on a n et l'image de A par la translation de vecteur voilà par la translation de vecteur quel vecteur CB. C'est-à-dire que alors je gagne n l'image de A alors A n égale à هذا الفيكتور سي بي. يعني دو يعني نخرجوا منها دو A n B C est un parallélogramme. مزيان اش قلنا ليه A n B C est un parallélogramme. اللي غنخرجوا منها je m'excuse donc alors انا ولا عندي هذا A n B C est un parallélogramme شنو خرج منها n B égale à AC donc n B égale à AC. هذه الاولى مزيان. انا اصلا باغي نوصل ل n B خاصني نبين ان n B كتساوي دي ام. وشنو عندنا ديجا ان دي ام كتساوي AC et on a
دي ام إيكالا أسي. وشوفوا معايا دابا مزيان، قلنا ان بي إيكالا أسي و أسي إيكالا دي ام. D'après 1 et 2, on conclut que dnb égale à AC, AC égale à D, on conclut que nb égale à dm. On conclut que nb égale à dm. وهي اللي قلت لكم خصنا نجاوبوا عليها. الوغ باش نجاوبوا عليها اش غنقول دابا؟ الوغ انا فين اللي بغيت نبين ليماج؟ هي بي. الوغ بي et l'image ديال من؟ de n par la translation de vecteur qui est le vecteur dm. Alors شنو قلنا؟ alors b est l'image de n par la translation de vecteur dm. هو السؤال اللي عطاونا اصلا. montrer que b est l'image de n par la translation de vecteur dm. alors كان هذا التمرين كيتمحور حول المتجهات وكذلك الازاحه، يعني لي فيكتور الى ترانسلاسيون. الوغ كما كتلاحظوا ان لا ترانسلاسيون ما عندهاش شي اختلاف كبير على الطريقه اللي وظفنا في المتجهات. اذا هذه الكتابه هذه كتعني هذه الكتابه. مزيان، نتمنى ان الشرح يكون مفيد بالنسبه لكم. الى اللقاء.